شكرا يا ربي شكرا هديت قلبي شكرا نورت دربي شكرا أعطوني زبر الحديد وقتاج بلا نافذة جان زبلا ممرادة نافذة جان حتى إذا زاوى بين السلمين وقدت تولغ رخا رغت لماني والكت سجا قدت قدت زنجاني مكا قبقا المكاتي جلان كايا زبلا مبان كايا جدودان أماتي مكا جت قبقا كايا قدت Tule garanki tesaja, balam bhuku. Ityabu bhajani, tum tu dani bhuva ityabu bhajani. Hatta ida jalahu naran. Upuni di mathe gatte di vidda teja. Kala apuni ubre galay dibra. Na vidda jani kitra na muha sagatte iti na kajya kagatte dinjani jitun sidi lalamani gura kachuha mufja. Samastao ayagharu. Upusani ya joje ma joje nindandani. All come in dan danja, the villa man did do Kubamila, the Nitik Jatania can correct the Gatek, our Jitu can have a set of a one kit as a day. All come in dan danja, both and jet. Mati Urani, the Nitisanu in dan danja. Nitola Rabbi, Kate, Rabbi, Kia, Rata, Yakanati, in Jitu, Jarun Kuni, Azaza, Yaju, Maju, Jitini, the Hampison Kunja. وعد ربي جعله دكا دكا يا ما ربي جه بلن ربي جه سني قياما دا حقو قياما ديا سيغت ربي غت دي توني اتي والدين جد دو جاري كان ربي ني فجا سجا وكان وعد ربي حقا بلن ربي دوغا دا هنا بوجا ادي ستي رسول ني Ya jo je ma jo je ko ne guya hunda kota tolanje asbana jani kota olanje Ogusani gatte kaisa kochise tu kaisa mata da sanka kana boru sida dina asde biya che de biya ikra jani jai yo rabbi je jehin je o de bira de ba je rabbi de bi je bakke sanka na magatte ka irra kotan sani sida bi saje uzumakat kotan ho su buyu akasma dalaga no buya rabbi boru gatte asba tanje inshallah je chu ne isa yadachi saje Buru yo rabbi nge iti te bina jani bira galani Bakku misan tisan sani tisan ejdi jakasi kotani Bisani ti akasu mati Kulli tullu urra gatte biyati asji ganja Watarakna ba'dahum yawma idin Guya san guya rabbi ni gari sani Raji se sani iste teni defna jagari Ya juji ma juji Ya muju fi ba'din Awal ke sade man jani sani Or mahiddu toko te te gatte Kahum na kaban jenam toko le kai sani Lolo hindan te jaje Kawal ke saya anje Kono fi khasuri Agas bo dangate angata anta ani te gatte na bo bam deje akade te gatte te yaju je maju jin kuni ega isam bo bo dan lu banje isa no bakate tori sina ratte dura bakate je ega jaddalin ajje se bo dan je jaddali tu musa isa dura bo ate ti isa isa bo dan bo ate jaddalin ajje sa ko ni jaddalin ajje se bo dan yaju je maju kan rabbi gare raji se asbanje Gusar Rabbi Nangabro Tankiya Pase Digate Ummatan Bakat Tujani Turi Sina Korani Gubbatan Gusani Hukku Marfamani Gatte Rabbi Karatan Jemu Isa Tafi Wati Isa Wajidiru Jebel Tifitse Je Gusani Gatte Jinje Zikaya Ibba Tokwan Katu Ibra Mata Fom Mata Daji Bicca Tokko Bete Arga Tusu Arga Sani Isa Ni Firra Chalti Je Gusar Rabbi Tiwai Watani Rabbi Ramo Takai Tigati Se Tuma Marmai Sani Gana Se Tiyakku Magate Lubbu Nam Toko Ti Rote Ruhi Nisani Bate Kumanje Ogu Gambu Na Janu Amman Leda Ajat Abhi Raifai Sani Ti Bakai Jatak Nabanje Gusani Rabbi Karata Je Isa Vi Umman Nisa Wajjim Rabbi Nalla Ti Takka Guto Takka Takka Murmade Gala Te Rattu Bu Te Rebe Sani Gute Ti Rabbi Roba Robze Tuma Dachi San Kul Kul Le Se Ega Si Isa Vavi Umman Ni Kuba Tanje ونفخ في الصور فجمعناهم جمعا ملكة قيامة إكراهي جدالي في إيسا في قتل يا جوجي ما جوجي بهم كن ملكة قيامة تأكيم بودان إيسان ومتافو سمتا أمان لهم من اللي نسفو دليني ما ترانيتي
ملكة قيامة جتونا في جاءتي بودانا قطران اللي يوتراني قطة دنجاني قطين ليهو بمتي أوما هند ولكم نجي ولتقبو جي أو عربنا جهنم يوم إذن يقويا سني قويا قطة أوما ولكم لي قطة سني جاني إبداني في النجي للكابرين عربا كافر توتاني في النجي في دين سجي در قيامة دام ليكا شلسلة كما ترباتم قباتي مجد شلسلة تكو ملكا كم ترباتم ترباتم تني بكفما ترباتني أركي ثاني ذكرك يا ما في دنجا الذين كانت عينهم في غضاء عن ذكري خافت سنو ورقت دنجاني قد قرر ثاني قد حقوق انتات جاني قرتك يا راجا كانت عينهم في غضاء عن ذكري أبت كاغت إجي ثاني تات جاني حق أرغو إقراجا قرتك يا راها قوقم تجا وكانوا لا يستطيعون سمعا وصدقوا هندان داني جا ربي تجساني حقوق أفحسب الذين كفروا أمي كافرة أفسها نجا أن يتخذوا من عبادي من دوني أولياء أفحسبوني أتني جيسان أنا قد اتوت دنجا أما قد تغرت جال اللغرتني قبروا رياتني جا إنا أعددنا جهنم للكافرين نزلا نتقى تهكا تيبتني قوني كافرة في قد تنكا ساني قبي فمي قوني جا قل هل ننبئكم بالأفضلين عملا إتني فتسنا قرر خسارة تاتي يستبي دلقا نساني تكتا خسارة تاتي إتني فتسنا الذين ضل سعيهم في الحياة الدنيا ولا دلقا نساني بد دلقا همتو دلقوا جيجروا دنيا ذات جيسان صدو ودي خسارة إسان سنجا وهم يحسبون أنهم يحسنون صنعا أكدوا مانك أفسي هنجين سيدلقا غاري إبراجي راك أفسي هنجين أولئك الذين كفروا بآيات ربهم إتسان سني ورد آيات ربي تكفر أمري وانجت ربي جدود أنجا ولقائه ويا قيامة ديفول ربي دابتوني سنجرتو ورد جوجا أحبثت أعمالهم دلقان قاري نسان دلقاني دورا بدج آخرت تيسا وبايتنا رقتني فلا نقيم يوم القيامة وزنا ويا قيامة داميزا نايساني سنتام لجي خيري دلقاني اتنزان مني كبنج واتتن جاني قويا قياما دامي زاني حقا جاء آيات براتي نم كيري ساتي مزاناني نم نخيري نلفاتي كام توني ساولفاتي جا جاء ستتك نجا كيفال جمو جنان مزاني كنتاباتو مزاني كنتاباتو مومنا في منافقا في جا دلقا إسان دلقا نيغتي تيغتي زوب جا منافق إلّا نيغتي وان دلقو جيتشا وسوان دلقو نتيغتي تكامين نقوب دان جنة دي ميزانة إسا غرسي سكون هو ميزانة خيط تسيكا ساري جيتشو دان سني واني كافرة تهفي واني ندلقه دوني مرتي غلطة غلفة ماتي آخرتي واني ساميسانة ننجبتو جا ذلك جزاؤهم جهنم ورمساني غلن نساني إبدا جا بما كفروا واني سان كفراني بي وكفروا آياتي ورسلي هزوا إسان سوكت آيات كيا بي إرقا كيا تي كشنا قراني جا تلا بي وستنا فرأي بيدا تهان جا إن الذين آمنوا وعملوا الصالحات وذي عملني قاري دلقا كانت لهم جنات الفردوس نزلا جنة الفردوس نيقصي دي كيساني قفي فمسي تاتجا خالدين فيها جنة الفردوس إذن كيسا ظلالم دانجا لا يبغون عنها حيالا جنة الفردوس إذن الراني قدانا هي دانجا أكمن الدنيا را قدانا نتي جنة الراني قدانا هي دانجا قل لو كان البحر مدادا لكلمات جيني أمتك جيني أسوكت بحري قطة تنجد دي بيتته جي دبي ربي قطة بودا في أسوك بحري قطة دي بيتته لنبذ البحر قبل أن تنبذ كلمات ربي بحر ما تمجي أسوك دبي ربي أمني بحر ما تمجي ولو جئنا بمثله مدد أسوك بحركني بارهد لذن دي بيتكون جي سبت أبورين جاية برات جي باراغتي ثربا اكناتي اسودي نيتا غوني فيناتي بارو ما دردو ما جي دبي ربي درجة قل انما انا بشر مثلكم
أنما كجسني تجئين يوحى إلي ربي النبي تجي أمري دين إفراج إذا دوم وجزا في تجاني نيغت تنجاني كياما يوم تا تجاني ني أرب ما نمك كجسني دي رب ما دين نبي تجي ملي ولك تين بيكو جسو تهي أنما إلهكم إله واحد ربي كسا رب ما تقوفو تن غبري ناجا أمن كان يرجو لغا ربه نمي بول ربي تين أبدا كجل سنجا فليعمل عملا صالحا للم مقاري هذا لقوجا ولا يشرك بعبادة ربه أحدا ربي قبر وستيوان بران يدينا نمتو كل جي رب مقبر جا